ਜ਼ਬਰਾਂ ਜ਼ੇਰਾਂ ਹਾਏ ਹਾਏ ਇਹ ਮੈਂ ਇਥੋਂ ਯਾਦ ਕਰਾਇਓ ਗੱਲ ਮੈਂ ਬਹੁਤ ਵੱਡਾ ਦਾਜ ਉਹਨਾਂ ਨੇ ਮੈਂ ਆਨਾ ਨਾ ਇਹ ਉੱਚੇ ਉੱਚੇ ਘਰੇ ਦੀਆਂ ਕੁੜੀਆਂ ਹੋਣ ਨਾ ਤੇ ਜਿਸਲੇ ਦਾਜ ਕੱਢਣੀਆਂ ਨਾ ਹੈ ਮਾਮੇ ਦਿੱਤਾ ਹੈ ਚਾਚੇ ਦਿੱਤਾ है फूफी दिता है फलाने है पीड़ी उस दिती है फलाना शीशा उस दिता है दाज रखनी है ना सजा के मां ने ना कि 2-3 घंटे बोलना है मैं क्या दाज है मेरे को है 1400 साल रसूलुल्लाह दी उम्मत पूरी उम्मत मेरा दाज है। मैं केड़ा केड़ा दसा मां ए पीड़ी किस दिती शीशा किस दिता है जी किस किस ने मैं दसा इस वास्ते मैंने मौलवी भी थक बिन्ने उन्होंने इस वास्ते इन्होंने दाज थोड़े मैंने दाज बड़े औलिया अल्लाह ना कहा रहा ते आ गया इतफाकन जम पिया मैं इस घरे हैं जी आ गया ते हुण बर्दाश्त करो आ गया बर्दाश्त करो ते जो मैं अर्ज कर गया शायद मेरे अली दे घर विच कोई और पैदा हो वंजे अगली नस्लां च समझ आई ने ये आवाज जिहड़ी है इस दौर दी है मेरे नाल ही ने समझ आई पीर तो बड़े ने लेकिन जो चस मैं तुसां गौसिया लंगर मेरिया लंगर खिला रहा ये मेरे दादा मेरे बाबूजी रहमतुल्लाह अलैह दी दुआवां और तरबियत दा असर है। मां एक बारी फरमाया हो ना गल आ गई ये ठीक है कि मैं लोग कैसा अगर मैं गल करा कि ये वली तारीफा कर रहा है मैं ये नहीं कह रहा कि मेरा दादा वली है लेकिन इतनी गल मैं जरूर कैसा कि मेरे दादा दी गल अल्लाह वली नहीं गल उसकी अल्लाह वली नहीं ते जिसकी गल ना वले वह तो वली होना मैं तुहाडे सामने आ मैं तुहानू यकीन दिवावां हाफिज फारूक बैठा है उलमा बैठे गोले दे जानने वाले मुफ्ती मौली सबूर अब्दुल सबूर बैठे आलम फाजल आदमी है गोले दा पुराना विंजने वाला आदमी है मैंने बड़े कम उमरी दा दौर भी वेख्या मैं किसी स्कूल नहीं गया एक दिन वास्ते भी तुसी हैरान हो सो एक दिन स्कूल मैं नहीं गया एक जमात नहीं पढ़ी किसी टाट उथे उस्ताद के सामने ना बैठा कॉलेज भेजना तो बात गल है कॉलेज तो मैं दरवाजा भी नहीं तकिया जब स्कूल ही नहीं गया ए तुहाडे सामने बैठा ते 14 साल मैं फूड़ी ते बह के पढ़िया हाथ नाल पखा झोल के पढ़िया मेरे दादा मैनू पखा भी दे सकता सी असी कोई भुखे नंगे लोग ना आए हैं समझ आई ते आगोशे हैरत मैं अपने नदी ने किनारे उत्ते काए ते बह के 4 महीने ला के 300 रुपई आखी में फारसी विच मैं फूड़ी चाह के नाल मैंने एक संगी होना है ते असी लंगर दी दाल कहन आया ते मैं मुर्गे भी खा सकना आ मैं उत्थे कालीना भी विछा सकना आ मगर एक तालिब इल्मी ना ज़ौक़ आ पुराने तालिब इल्मे ने असा ना हुण भी मिजाज इंजी है मैं कदे कपड़े पाने ना तकल्लुफ नहीं कीता उंजी लुंग बद्दी है जे मैले कपड़े पहने जी रुमाल बलेट के मैं चंगे चंगे वड्डियां मजलिसां भावें टुर पईयां क्यों कि मर्दे के हेच जामा नदारत दे इत्तेफाक बेहतर दे जामा है कि दरू हेच मर्द ने ओ मर्द होवे सही अंदर ते इत्तेफाक के जमाना नाल किसी वजह तो उस कपड़े नसीब नहीं हो सके उन आला कपड़े पाने वाले इंसान को बेहतर है जिसने कपड़िया नहीं थी बड़ी कीमत होवे पर इंसान अंदर 2 पैसे ना भी ना होवे उस कीमती लिबास के करिए जिसने अंदर मर्द कोई नहीं ए मौली अब्दुल वजीद बैठा ने बचपन मेरा सारा इस वेख्या ये पुराना आदमी है उथे तलक वाला है और गोल्डे रहा है इसको पूछो इस मेरे पढ़ाई का दौर वेख्या सारा ते मतलब है कि मैं कोई गलत बयानी नहीं कर रहा मैं स्कूल नहीं गया
میں چٹائیاں تے پڑھیا، میرے دادے نے چٹائیاں تے پڑھیا ہے، میرے دادے نے اللہ دے رستے میں دین دی طلب وظیفے منگے، پیر میرے علی شاہ، اور اج شان بھی ویکھو اس دی، اللہ دے رستے میں جڑے گدائی کر دین منگ دین ہیں جی، اللہ انہاں اپنے منگتیاں نو کے شان عطا فرمانا ہے جی۔ تے دنیا نے منگتیاں نو تاکے نو بڑے بڑے اکاسرا اور جبابرا ارباں خرباں پتی رول کے مٹیاں وچ کدے کسی اتے کھوتے کھال کے پیشاب کرنے، ویران قبراں پئیاں، کوئی جانور پہ پھرنے ہوتے، کوئی کے پہ ہونا ہے، کوئی کے پہ ہونا ہے، کوئی گوئے پہ سٹنا ہے، کوئی ٹٹی پہ سٹنا ہے، نہ کدے اولاد اتھے آئی، نہ انہاں پوچھیا مر گئے مردود، نہ فیتا نہ درود، جاؤ جی ہے جی۔ تے جنہاں اللہ یاد کیتا ہے یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، جڑے یاد کر دین مینوں، جا اج بھی لاہور جا علی حجویری دی قبر نو ویکھ، لاہور سارا ستا ہے تے قسم علی حجویری دے خالق دی اٹھا کے میں کہنا کہ علی حجویری دی قبر صبح تک جگ دیا۔ تے بابو جی ماں فرمایا یا کہ ایک او وقت آسیا پتہ نہیں کہ گل ہے کس طرح آکھی نے، سکس سینس ہے، بیداری ہے، مرد مومن تا ہے نا، اتنا تم آکھن جو اللہ دا مومن مرد تا ہے نا، پتہ نہیں کس انداز نال اس 45 سال پہلے گل کی تھی، ماں آکھا لگے اے جیڑی تو دا میں تعلیم عربی تے فارسی دی پڑھائی ہے نا، صوفیاء دا اساتذہ سخن دا کلام میں تو دا پڑھایا ہے، تے قرآن پڑھایا ہے، حدیث پڑھائی ہے، یہ سارا فن میں تو دا سکھایا ہے، میں تو دا انگریزی بھی پڑھا سکنا ہے، لیکن میں نہیں پڑھائی۔ ساڑی عزت قرآن اور سنت دی تعلیم بچے، اے نوکریاں دی زبانی، اے نہ پڑھیا تے کوئی گل نہیں، گزارا چل ویسی۔ تے یاد رکھی ایک وقت آسیا کہ دنیا تیرے نشان منظر، تیرے نقشے پا دی تلاش دوڑ سی کہ نصیر الدین گیا کدھر ہے، اور تیریاں گلاں سننے واسطے جدید تعلیم یافتہ لوگ دوڑ کے آسن کے سی اس دی گل سنا۔ وعدہ لا شریک دی قسم نے میرے دادے نے 40 سال پہلو میری ایک گل فرمائی ہے، میں انہوں نے موٹر تے لے جا رہے ہیں کار تو پار تک، تے آج میں جس لئے لکھا دے مجمع بہنا تو میں نا اس وچ بڑے بڑے لوگ تعلیم یافتہ عالم فاضل جید اور بڑے بڑے افسر بیٹھے، تعلیم یافتہ اچھے اچھے لوگ بیٹھے، جس لئے میں اساتذہ فن دا کلام پیش کرنا، قرآن دی آیت کوئی حدیث اس سے تبصرہ پیش ہوتا ہے تو لوگ روتے ہیں، ان کے دل کھچے ہوئے چلے جاتے ہیں جی، دل کھچے ہوئے چلے آتے ہیں۔ کیوں؟ سیر بازار بھی ہے ان کے لیے ایک شکار، سیر بازار بھی ہے ان کے لیے ایک شکار، دل بندھے زلف معمبر میں چلے آتے ہیں، دل بندھے زلف میرے بیان کی زلفوں میں لوگوں کے دل بندھے ہوئے آ جاتے ہیں۔ کیوں آتے ہیں؟ یہ میرے دادا نے جو تعلیم مجھے دی تھی، مجھے قرآن لاؤ، انگریزی والے کو بلاؤ میرے سامنے بولے، آؤ بڑے بڑے علامے بیٹھے ہیں، بڑے بڑے علامے آئیں گے، قرآن پڑھیں گے، حدیث پڑھیں گے، لیکن جو میں مطلب بیان کروں گا صوفیاء کی زبان سے دلائل کے ساتھ، وہ یہ نہیں پیش کر سکتے۔ آج کا مولوی چھوڑ گیا ہے عربی ادب کو، فارسی ادب کو، ہمارے صوفیاء کی زبان فارسی زبان تھی جس کو لوگ چھوڑ گئے ہیں، جس کی وجہ سے ان کی گفتگو میں مزہ ختم ہو گیا۔ میں کیا کہہ رہا ہوں، مٹیاں فرق ہے، ادھر منڈر تک کو تھک گئے ہو تو میں چپ کر رہا سا، میں تو سا کل پیسے تے نہیں کرنے، میں تو اللہ واسطے پہ بولنا، سمجھ آئی؟ تو میں عرض کر رہا کہ ہویا مٹیاں فرق ہے، کلمہ دے نقطہ ہی کوئی نہیں، زبراں زیراں کوئی نہیں۔ مرزا بھیدے لاکھیا کہ بے خراش زخم عشق اسرار دل معلوم نیست، عشق نہیں زخم نہیں خراش نہ لگے نا جب تک دل نے راز نہیں کھلنے۔ آپ سنی دلیل، بے خراش زخم عشق اسرار دل معلوم نیست، خواندنے این حرف موقوف است بر اعراب ہا،
ایک انہیں اے قرآن شریف نے بغیر زبراں زیراں تو نقطے لا چھوڑو نا کوئی ورلا بندہ پڑھ سکنا ہے جڑا عالم ہوئے زبراں زیراں جاہلاں واسطے پئیاں ہوئیاں اے سہارن وساکھیاں ٹھیک ہے تے لیکن جڑے لفظ تے زبر زیر نہ پہ ہوئے منیا منیا لگنا ہے کون مون جا لگنا ہے ادھر من دا سننے پہ ہو کہ نہیں لفظ کون مون جا لگنا ہے تے زبراں زیراں ہون تے اے نہ سے کنگٹ نہ کام کرنے حسن نہ کام کرنے مرزا بے دل آنا ہے کہ دل نے اسرار تاں کھل سننی تے جے تداں عشق نے زخمنی چریٹ لگ سی چریٹ خراش میں نے چریٹ عشق نے زخمنی مجید صاحب چریٹ لگ سیا ہون تک وہ زیراں زبرانی مثال تشبیہ اس چریٹ نال دیتی چریٹ بھی تھوڑی جی ہونی تے اسرار دل نی رے نے تلے بھی چریٹ لگی ہے اضافت لگی کہ نہیں جس لئے ترکیب مضاف مضاف لے بن سی تے چریٹ لگ سی تے میں نہ سمجھا سی اسرار دل آکھو تے کوئی پتہ نہیں اسرار رے دل آکھو تے پتہ لگ سی اسرار دل آکھو تے پتہ نہیں میں نہ کہے اسرار رے دل آکھو اے چریٹ ہے اے جس طرح چریٹ لفظہ نے تلے لا کے بامانہ کر چھوڑنی نا تے عشق نے زخمنی چریٹ دل تے لا جے تینا دل بولو لگ بے وے مانا بولو لگ بے ہے جی اے تو کہنے نا کہ اس نے مٹی نے کیا اس نے بتایا کہ میں قریب ہوں تو جو قریب ہیں ان کا مقام بھی دیکھیے سمجھ آگئی مٹی کو جو فائدہ دے سکتا ہے اپنی برکت سے نواز سکتا ہے اپنے پاس بیٹھنے والوں کو تو صحابہ آپ کیوں کہتے ہیں پاس بیٹھنے والے ہیں تو اگر صحابہ کو درجہ ہی نہیں ہے تو صحابی ویسے ہی اپنے زندگی ساری گزار کر رسول اللہ کے سامنے انہوں نے اپنی زندگی کو غارت کیا اپنے گھر بار لٹا کر فضول اپنا وقت پیش کیا وہاں ہے جی بڑے افسوس کی بات ہے خدا را سوچے یہ دور بدعقیدگی کا دور ہے گستاخان رسول سے بچیں اور میں آپ کو گولڈا شریف کی درگاہ کا ایک نمائندہ ہونے کی حیثیت سے اور دو چار لفظ جو میں نے پڑھے ہیں ایک کچھ نہ کچھ پڑھے ہوئے لفظ کے حوالے سے میں کہہ رہا ہوں میں کوئی بالکل کوئی جاہل ان پڑھ آدمی نہیں ہوں پیرزادہ دو چار بہت بڑا عالم نہ صحیح لیکن دو چار لفظ مجھے آتے ہیں میں اس تجربے کے بنا پر تعلیمی تجربے کی بنا پر کہہ رہا ہوں کہ آپ اولیاء سلف اور اپنے باپ دادا کے پرانے جو آپ کے مسلک ہیں کیا کہ اگر آپ کی دادی اماں نانی اماں آزان ہوتی تھی تو کملی والے کے نام پر انگوٹھا چومتی تھی بے شک وہ ان پڑھ تھی کسی سکول کالج میں نہیں گئی مگر ہم نے پوچھا نانی اماں سے نانی اماں ہم تو اندھے ہو گئے آپ کی اس 90 سال کی عمر میں ابھی تک آنکھیں سلامت ہیں تو نانی نے کہا پتہ تب چلا جا کر کہ وہ ہر آزان کے وقت سرکار کے نام پر انگوٹھا چومتی تھی تو آنکھوں پر لگاتی تھی میں نے عرض کیا نا کہ وہ مٹی میں نہیں تھا چکڑے چ نہیں ہے نا اتھے نہیں بولیا آنکھوں لگا میں چکڑے تو باہر ہیں تے چکڑے تو باہر ہے تے نور ہے نا تے نور نہ جس ویلے نا بھی کدا ونجے تے چوم چھوڑے بندہ تے اے ناخن بھی نورانی ہو وندن تے جس ویلے اکھ تے لگ دین تے اکھ اگے ہی نور ہے تے معاملہ پھر نوروں نالا نور بن جاندا نانی دادی تسانی نہیں پڑھی گئی ایسا کہ پتہ ہے بیچاریاں جی ہمیں چمنی رہنی وہ چمنی رہنی تے 90 سال نہیں اکھیاں بھی تک ہو نا تے بنٹیاں تساں آنے کڈے 40 سالیاں چاڑے جس طرح مجھیاں تیل دیتا ہونا ہے ڈیڑے موٹے آنے ہوئے ہڈے آنے نکل آنے بار جی ہڈے وہ تساں کے ہویا کہ بلا پئیا اکھے جی یہ شرک ہے چمنا نہیں چاہو میں بھی آنا کو واجب فرض کوئی نہیں پر کدے کملی والے نہیں یاد آونجے کدے عزت کرنے تے دل کر ہی آوی ہیں بیزتیا
अपनी इज्जत है कोई नहीं है जी। अपनी इज्जत होवे तो किसी इज्जत वाले नहीं इज्जत करे ना, अपनी यही कोई नहीं। इज्जत वाले नहीं इज्जत वाले करना। ते इज्जत वाले इस तू वड्डा कौन है? उस तो तुसा इज्जत दी वलिल्लाहिल इज्जतो वले रसूल ही वलिल मोमिनीन। फरमाया मेरी इज्जत हकीकी है, रसूल मेरी दी मेरी वजह तू है, ते मोमनो तुहाडी इज्जत जड़ी है रसूल और मेरी वजह तू। इस दी इज्जत भी कदे आ वंजे ते कोई मैं कदे चुमना होना कदे ना चुमना, जरूरी नहीं चुमना, लेकिन मोहब्बत आ वंजे ते टिका के चुम, टिका के चुमो। इस केड़ी गल है? समझ आई? ते ए जनाब ये तरीका है। और मैंने जो आपको गुजारिश की कि मसलक के इस भीड़ में कि कोई आपको कहीं खींच रहा है, कोई कहीं खींच रहा है, तो हम ये भी नहीं कहते कि हम बुत हैं आप हमारी परस्तश करें, हम पीर आपकी हाजतें रवा करते हैं ना। हाजतें वही रवा करता है और उसी को रवा है कि वो हाजतें रवा करे जो काज़ीउल हाजात है, जिसके दरवाजे पर आप भी गिरते हैं। हम भी उसी तरह मोहताज हैं, आप भी मोहताज हैं। हमारी कोई ठेकेदारी नहीं है, ये उसके मालिक की मर्जी है, वो सुन ले, न सुने रद्द कर दे तो मालिक है। जिस तरह आपकी रद्द करता है हमारी भी रद्द करता है।